سلام كما تصنحوا كبرات فتوات تخطات مدف سابوين تايمس لمون كم تلمود هن الساعة زحرنا يوم حاصرت الأوانا ونزلنا زينات حيزنا لكم مسئنا لنا نسانا مكتالكم نعدم فلما عندنا تاتمنا بخم كنبل أمريكا نمرحنت قدم منستر دكتور أبي أحمد بتر أطنقا أزيو كبير متنقاطايو كتسمعوا زقبايو بخالي وقندما أي تجيتها جردا أبو بيت صحفة حوحة كنتيبا كاتما مقالة زركبو بيت صحفة مدقعة بومبن مفتصام تلي موزنا بر حدقنيا من قصقاس مفشالو تقليصو عبز قداون زرزر حبريتا نباهم كنبلينا كينات ما خلايا مبرات زملكتن ابتقراي بحسرة بجاتن قطرة غنزابن زقات بزلو كبرت زحزونو قدا زملكت زرزر حبريتا كنكفلكم منا لايك كومنت شير سبسكرايب مقبارين زنقع ببزلهم وصلنا إزانيتم نيتانياهو إيرانيان أنصار مرحتهم كلعلو تصوعي تعريبو قدماي منستر إسرائيل بنجامين نيتانياهو نهزب إيران بزحلفو زيت لمدناي فيديو ملختم زيغاتات اتهاجر نسرعة آياتولا أوديقام نلوت كلعلو تصوعي تعريبو لهم قدماي منستر نيتانياهو نتسرعة مودغة أب هيوت حانساب زركب عدل موخانو إسرائيل دمان مسهزب إيران دويل الله كبله وسيخو تغيسو لهم نيتانياهو بتوسخي من محدار آياتولا آلي كامنين أبي كينات زوصه بليون دولارات نهزباو قلقالوتن لمعتن كوعلو علو كبل دحر متقسم تخوينات كنزاز موينا كبل تقيسلو مدر نتانياهو إسرائيل على إيران اتقبرو واتخادرون دبلوماساون صاطيك تحيي المخانة زملاقت كوين ترخيبولو بنصور سب مزي تهران نتساوعيت قلتف ملاش بمحاب حلافي بوليس إيران زيقاتات أبزوخو نتصار منقس تقامو كيساتفم صنع متنقاطه هيبم اللهم منقست إيران حزبي بحبار دويلم ورار أمريكان إسرائيل كبدهو يصوع كبلون وسيخو ملقت حلفو لهم بمسارة تنتنتي بوليتيكا ناي نتانياهو قطتاو ملقت فيديو عب إيران ويشتعون عبن مفتار زعلم كوان تنبرم تهران زهبتو ملاش جنه ترير بمنبارو نتخوين زيارة زقاد نداتبخال اللي يركم بسنكي حسرت بجتن ترغن زبن قلقالوت محاو كم زي خاله كحاو زخل تحكام دما هيوتو يسن كم زلو حافشاو هوسبيتال مقالة قليسو وانا مكايد سرح حافشاو هوسبيتال مقالة دكتور فيلمون فسها ندم صويانة تقرأي كم زقلسوه بسنكي حسرت بجتن ترغن زبن بتعامي مساقام قزان حلف لنا كبل قليسو لهم اتو هوسبيتال كرمس انت تاوكينات ببعامتو نسرح مكايد ترحم استات 5 مليون بربجتي مدبلون كسا عكل تميتن 50 شحته حاكمتي قالوت النخابة كم زنبر زحبر الدكتور فيلمون حزقنا ازز بحال بجت كم زيتو خابرن قالوت حكمنا محابة كم زي تسقمن قاليصلو اتو هوسبيتال ابز حلف حيدة اوارح كابه تحكمتي بزركبو عطاوي ينقصعس كم زنبر كابه ورحي لكاتيت كل تشن 18 عام تمرت باقوى زراغز جميروكن نسرحتنياتات محيان تقمن كالوت مكفالن تحكمت دما باقبابو قالوت حكمنا كرخبو كم زي خالق قاليصلو حافشاو هوسبيتال مقاله ببعمتو نلعلي 6500 عديتات قلقالوتو وليدن نلعلي 4500 دما عبدمم HIV فيروس نزركم وقنات قلقالوت حكمنا كم زهبن دحر مقلاصه بحافشا ابتو هوسبيتال قلقالوت كاب زرخبو تحكمتي استا 8500 زيت حتى ايكونومي زلو مخانم بسنكز دما اتصقم كغادد كم زخال تقيسلهم بسنكزي اتو هوسبيتال اب زحلف عمت كاب وشطاو اتوتم 12 مليون بر زي بلص عطاو كم زرخبن لعلي 33 مليون بر بنص اقلقالوت حكمنا كم زحابه دحر مزخخر لوم جن بسنك حسرت بجتن طرغن زبن غوب اقلقالوت حكمنا محاب كم زي خالم كحاوز يخولو تحكمت دما هيوتو ميسونو كم زلو تقيسلهم اتي هوسبيتال ابز حزوان مولو قلقالوت مرمر لابلاتوري محاب كم زي خالم اخول قرب عفاوس كم زي بلو دكتور فيلمون قاليصلو قدم حزي كاب زي منغستان تكالا زركب زنبر حصص حاجزون انتخونه ابز حزوان كم زي لزحبر اتسرح مكايد اتو هوسبيتال كاب ورح لكاتيت 2018 عام تمرت باقوى زراغز جميروم كفليت محايا قلقالوت ترانسبورت تقماط من ترف ساعتنا مخفالطو كم زبله ادقيت مسار حصريتون مغزا ابزي تخاللو بركي مبصحو تقيسلهم سرحتنياتاتن تقلقلت اتو هوسبيتال بوغنم حافشاو هوسبيتال مقله بسنك حصرت بجتن طرغن زبن غبو قلقالوت كهبو كم زي خالون تحكمتون ينقلاتو كم زلو تتقيسلهم
ከቢድ መጠንቀቅታ አሜሪካ ኣብ ልዕሊ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ሎሚ 3 መጋቢት 2018 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ግዝ ምስ ጸሓፉ ወፃኢ ጉዳይ ኣሜሪካ ማርክ ሩቢን ጻንሒ ዝገበረ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ዘይከም ልሙድ ከቢድ መጠንቀቅታ ከም ዝገጠመው ዝተገለጸ ናይዚ መርአያ ድማ እቲ ቀዳማይ ሚኒስተር ብቴሌፎን ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ዝነበሩ ጻንሒታ መልኪቱ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝጠቅዑ ዝኾኑ ይኹን ጽሑፍ ኣይነበረን ስለምንታይ ንዝብል ሕቶ ድማ ንቡር ዲፕሎማሲያዊ ጻውዒት ኣይነበረን እቲ ናይ ስልክ ጻውዒት ካብ ኣሜሪካ ተሪር መጠንቀቅታ ዝሓዘ ነበር ትገብሮ ዘለኻ ሓደገኛን ነውራምን ምንቅስቃስ ጠጠው ኣብል ምስ RSF ጆኖሳይደር ትገብሮ ዘለኻ ዘይቅዱስ ሽርክነት ውን ጠጠው ከተብል ግድን እዩ ዝብል መልእክቲ ዝሓዘለ መንባሩ ዝተገለጸ ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኢትዮጵያ ምስ ጎረባብቲ ሃገራት ተሰንያ ንዞባዊ ርግኣትን ምዕባልን ክሰርሕ ይግባእ ክብል ውን ብተሩ ከም ዘጠንቀቆዩ ዝወጽ ሓበሬታ ዘመላኽት መረጋጽ ዞባዊ ርግኣትን ምዕባልን ሓደ ካብ ቀዳምነት ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዝጠልቦ ጉዳይ ምዃኑ ጠቂሱሎ ማርክ ሩቢን ቅጽል ኣቢሉ ውን ኣብ ጉዳይ በሪ ባሕሪ ንመሪሕነት ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ብትሪ ኣጠንቂቁሎ ነቲ ዞባ ናብ ዘይርግኣት ክወስድ ከም ዝኽእል ንዝጠቐሶ ኣፍ ደገ ዝብል ቁመና ኢትዮጵያ ፈጺሙ ክሕሰብ ከም ዘይግብኦ ዘለዎ ኣፈላላት እንተሃለዉ ውን ብዘተ ክፍታሕ ከም ዝግብኦ እዩ እቲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ዘስምረሎ እዚ ሓደገኛ መጠንቀቅታ ኣሜሪካ ንመሪሕነት ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣማይ ዝኣተወ ታንጨዋ ከም ዘምሰሎ ዝተገለጸ እንትኸውን እዚ ድንጋጸ ኣብ ፕሮፓጋንዳ ወፍሪ ስርዓት ብልጽግና እንከይተረፈ እዩ ከቢድ ዝተባሃለ ሸቑሎት ዝፈጠረ መሪሕነት ኣሜሪካ ካብ ቀረባ እዋን አንቅፋት ዝበሎም መራሕቲ ብምእላይ ሰፊሕ ወፍርታት ይካየድ ከም ዘሎ ዝፍለጥ እንትኸውን ኣብ ቬኔዙዌላ ኢራንን ዝተረኣየ መራሕቲ ስካዕ መቀንጻልን ምእሳርን ዝበጽሐ ስጉምቲ ኣሜሪካ 4 ኪሎ ካሊ ከቢድ ሸቑሎት ዝፈጠረ ጉዳይ ኮይኑ ይርከብ ኣብ መስረታ ሓራ መሬት ዝለዓለ እጃም ከም ዝነበሮ ዝነገረሉ ሸዊት ቢተው ምስ ሆራይዘን ፍሪ ሚድያ ዝነበሮ ስፍሕ ዝበለ ጻንሒት ብርከት ዝበሉ ዘይተሰብዑ ሚስጥራት ኣቃሊሑ ጌታቸው ረዳ ፕሬዝደንት ትግራይ ዝነበረሉ እዋን ናይ ባዕሉ ሰራዊት የጣየሽ መንባሩ ዝገለጸ ሸዊት ቢቶም ንረዳ ሓልፎም ልኢኹ ኣብ ኦፍላ የስልጥን ነይሩ ክብል ኣዘራራብ ሚስጥር ኣቃሊዑሉ ኣይተ ጌታቸው ረዳን ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ብሚሊዮናት ገንዘብ መዲቦም ሰልፊ የካሂዱ ነይሮም ክብል ዝገልጽ ሸዊት ቢተው ብቀርሽን በመኻይንን ሰብ ያጓዓዙ ነይሮም ክብል ውን ይጠቀስ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ፕሬዝደንት ትግራይ ክኸውን በተደጋጋሚ ንአብይ አሕመድ ምሕታቱ ውን ሸዊት ቢተው ወሲኹ ይሕብር ጌታቸው ረዳኮ ሰካራሚዩ ከመይሊ ክመርሕ ዝብል ክስታት ውን ናብ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ በተደጋጋሚ ያቀርብ ነይሩ ክብል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ፕሬዝደንት ንምዃን ንዝኸዶ ርሕቀት ኣቃሊዑሎም ካብ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ብተወሳኺ ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት በዓቅሙ ፕሬዝዳንት ክኸውን ተደጋጋሚ ሕቶ ምቕራብ ውን ሸዊት ቢተው ኣዘራራቢ ኣብ ዝተባሃለ ቃለ ምሕተቱ ጠቂሱሎ ንብርሃነ ገብረ ኢየሱስ መጥቃዕቲ ንምፍጻም ምድላዋት ይገብሩ ከም ዝነበሩ ይፍለጥ እዩ ኣብ ቤት ጽሕፈት ሕወሓትን ቤት ጽሕፈት ከንቲባ ከተማ መቐለ ሰብን ተእከበ ነታ ግን ምፍንጃር ዝሓዝዎ ትልሚ መንባሩ ውን ሸዊት ቢተው ኣቃሊዑሎም ቅድሚ ዓፋር ምኻርና ኣብ መቐለ ገዛ ተኻሪና ነርና ክብል ዝገልጽ ሸዊት ቢተው ካብ ሰራዊት ትግራይ ወጻኢ ኣብ መቐለ እናተወደብና ይፍለጥ ነይሩ ክብል ገሊጹሎም ጌታቸው ናብ አዲስ አበባ ኣብ ዝኸደሉ እዋን ጌታቸው ኣይሓሰቦን ነይሩ ብሓባር እንዳ ጌታቸው እንዳሃለና አብይ አሕመድ ደው ኢሉ بقلد زمسلت يتجبر لها وصائل دويلهم كلا يدويلو جن بقطع وصائل ويكبل يذكر ድሕሪኡ ጌታቸው ትኬት ብቁልጥ ፍክዳለሉ ብምእዛዝ ብዘይ ዝኾነ ጸገም ካብ ትግራይ ወጽዩ ንህይወቱ ውን ዘሰገ ዝኾነ ይኹን ነገር ኣይነበረን ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ጥራሕዩ ቀልጢፍካ ውጻእ ብዝብል ስልክ ጻውዒት ካብ ትግራይ ክወጽእ ክኢሉ ክብል ዝጠቀስ ንሰራዊት ሓራ መሬት 4 ቢልዮን ብር ብልጽግና መዲቡ መንባሩ ዘዘኻኽር ሸዊት ቢቶም ኣብ ዝሓለፈ ከባቢ ሓምለ 120 ሚልዮን ብር ተዋሂቡና ነይሩ ክብል ውን ይዝከር ካብዚ በቦርሑ ኣብ አዲስ አበባ ካሪ ወገዛ እቲ ዝበዝሕ ገንዘብ ዝውሰድ እንትኸውን እቲ ዝተረፈ 4000 ቅርሺ ነታ ኣብ ዓፋር ኣብ ፀሓይ ተጠጢቁ ዝውዕል መንእሰይ ወርሓዊ ይኸፍልዎ ነይሮም ክብል ውን ኣብቲ ብርክት ዝበሉ ሚስጥራት ዘቃልሕሉ ምስ ሆራይዘን ፍሪ ሚድያ ኣብ ዝነበረ ጻንሒት ጠቂሱ እዩ